سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات جيبوتي السودان داقيمانا بإيقاد نملاس سعرتات تقبر كم زلا مقلاتو منستر وشت او قدايا الصومال بزعبا إتيبيا من الصومال لاند زفر متسم عمل كيتو غير وزولك على محتد بتصحفات حرشا كل التقراي بزعبا كونتات حرشا تكلل عمل كيتو زهابو مقلاتي إسرائيل جوه تتحيزم كاب صنحو كل التسابات كم زوصات محباران كالنزا تقالك خونيو عبزا چانل دمانا وتر تخاتلتنا مخان سابسكرايب كود قبرون نتاناي دول ملكت كتقوقون بخبري يعدمكم إسرائيل أبرفع حبزة كيادة توفري كل التجهو تتحيزم صنحو إسرائيلويان كم زد حانو قليصا حيلتات مكلخال إسرائيل إتوم ناس أزوص السبات أو تصبق كونتات كم زلون حكمناو مرمران أب هوسبيتال كم استوهز دني حابيرو قد محجين محبرك أي حوار فلسطين أبرفع متقعتنا فرتي كايد كم زنبر بمحبار بتمتقعت بركت زبولو سبات كم زموتو قليصون يريو إسرائيل أبدوباو كفالك أزام متقعتات كم زكايدة كوانتا قليصات بزعبة وفر زرزر حبريتا قن أي هابتن سراويت مكلخال إسرائيل أم محبرو مرغبيتات زهابو مقلصي امونغو سراويت اسرائيلن اجنس صتا اسرائيل شمبيتن بوليس اسرائيلن ابز تخايده حبراو سرحيت كلتا اسرائيلاويان فرناندو سايمون مارمان ود 3 عامت كومون لويس هار ود 7 عامت كابتب حماس جوتا تحيزم لزنورو حرا كم زوصو ويغليصو سبب سلطان اسرائيل بزعبات سرحيت زوخونه زرزر حبريتا اي هابونالو منستر مكلخال يوآف غالانت دما نت سرحيت زدن قبل طراي غليصو نسو بزخونه يخون منقدي نتم زتچوين مدحان زاتنا قال كنفصمينا يلو سراويت إسرائيل أوش متقازا سرحيتات زجمرة بشوعات تقمتي أبدوبو إسرائيل لعلش حن كل 200 سبات بعطقات حماس زحر مقتالو من أستات كل 240 سبات جو مستحزونيو تمال سنبت بحماس زم حدر منيستر طعنا بزحالفة معالتي 210 خلتن توسخت فلسطينيان بوتها دراو حيل إسرائيل كم استقاتل بمقلاص بحفشة لعلي 20 شو من تنشحن 200 فلسطينيان هيوتهم كم سانون لعلي 60 شوعة تنشحن حموش 200 دم قواسيلهم كم زلون يافليتو محبرة عالم إسرائيل أبتا حدا بحموشت مليون هزبي تعقب الله زلو كتمام متقعت خيت فتصم كتنقق يصنيحو مبزحتهم كبكال كبابيتات قازا هاديمم زمت يوم حدا العلوي بعد سلطان سب او رديت ودو حورات هاجرات ابزهابو حبريتا حجز خدو زخونه وحسبوتا كم زي اللي يحبيرو بريزيدنت امريكا جو بايدن بوغانو تمال سنبت ابزهابو مغلصي نقدمه مينستر اسرائيل بنيامين نتنياهو دحنات سلامويان سباتن وحسنتن كيراغصكا ابرفح متقعت خكايد يبولن كبل كم زطنقو حبيرو جو بايدن اسرائيل نتوم ابتختما زركبو على 1 مليون هزبي وحسن مقبار تأمانن تكبراو وطنن كم زد ليا مزرابون وايت هاوس حبيرو نتنياهو جن متقعتك قصل مخانن وطن وحسنت يدالو كم زلن اسميرلو بريزيدنت هاجر جيبوتن ترنيا ابومبر ايغادن زلو اسماعيل عمر قال اكل نايتي مريحنه السودان ابالنت هاجروم كاب ايغاد نمدسكال زوسدو وسانه نملاس زغبر زلو قصال صعري فلوي لوخ نابورت السودان كم سدد تغليصو ابومبر لولو بيت مخر السودان مرحي سراوي السودان جنرال عبد الفتاح البرهان بفلوي لوخ زمصو ناي صحف ملእخت كاب بريزيدنت جيبوتي اسماعيل عمر قال كم استقبله منقس السودان زغلص خوينو منقس السودان ابزوصو مغلص دما اتي دبدابه بزعبه كلتا او زمدنان كلتين هاجراتن زملكت مخواني حبيرو منستر وصاي غداي جيبوتي محمود علي يوسف تمالي سنبت نچايناو معكن ابزهابو مغلص گن اتي دبدابن مريحنت السودان ابالنت ايغاد نمقراز وسدو وسانه داغماي كحسبلو زصوع كم زنبره افليط اتي منستر وصاي غداي جيبوتي ام مغلصيو جيبوتي زباو مرغان معباي زلوا زين نقنق توفاينت كسمرولن كلو ايغاد اوشت السودان سلام اممچا زلوا زي شاراو ترادغيمو ارغاغيزو نسو قصيلو ابز بنطفاتينا نسرح زلنا كبلن كلو سودان اقداسيت ابال ايغادن ابتزوبا اقداسيت تواسايتنيا سودان اب ايغاد كتصنح يلينايو سلازي جيبوتي من السودان زلوا ركبات نمحيال بتوفاينت تسرح على كبلي تزاريبو منستر وصاي غدا جيبوتي نيغاد زي شاراوي دحر مبال كحجز يزصعر زلو زخونه اجندا دما يبلنان اب سودان سلام نمصا نصعر علنا ونيلو مرحت السودان هاغروم كاب ايغاد كاليز وسنو لمخنيات ايغاد ابو غاندا غيروا بزنبره اخيبا نمرحي حيلتات قلطف دغف جنرال محمد حمدان دغلو دحر معداميو ابرس دما امزازم ناي تشعو اخيبا سودان نايتوم تقጭ زلو وغانا طراي زيكونتس نه حزب سودان يازبل نمغلصات مريحنت سراويت تهاجر صارر مغلصات دحر موصو سودان ناي ايغاد ابالنتا كتدسكل كم زوسنت يفلط
بصحفة حرشة كلل تግራይ 52 مئታዊት ዝሕረስ መሬት ትክልል ኣብ ትሕቲ ሓይልታት ኤርትራን ኣምሓራን ኣሎ ክብል መግለጺ ኣውጽዮ በጽሕፈት ሕርሻ ክልል ትግራይ ኣብ ዘውጽኦ መግለጺ 52 مئታዊት ዝሕረስ መሬት ትክልል ኣብ ዘዋን ኣብ ትሕቲ ሰራዊት ኣምሓራን ኤርትራን ስለ ዘሎ ኣብቲ ክልል ሕርሻ ከምቲ ዝግባእ ይሰላሰል ከም ዘየለን ፍርያቱን ከምቲ ዝሕሰብ ይርከብ ከም ዘየለን ኣፍሊጡ ምክትል ሓላፊ በጽሕፈት ሕርሻ ክልል ትግራይ ኣለም ብርሃን ሃሪፈዮ ነዚ ሪፖርተር ትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ኣብ ዝሃቦ መግለጺ መንግስት ፌደራል ንውዕል ፕሪቶሪያ ሙሉ በሙሉ ኣብ ግብሪ ኣያውዓሎን ድሕሪ ምባል ኣብዚ ክልል ልዑል ምህርቲ ዘፍርዩ ከባቢታት ብሓይልታት ኤርትራውያን ተታሒዞም ዘለዉ ኢሉ ኣብ ፍርቂ ናይ ባጀት ዓመት ናይ ዝዓመት 15 ሚልዮን ኩንታል እኽሊ ንምርካብ ትልሚ ተታሒዙ ከም ዝነበረ ክገልጽ እንከሎ ዝበዓል ስልጣን ይኹን እምበር 5 ሚልዮን ወይ 37 ሚእታዊ ጥራሕ ከም ዝተረኽበ ኣብርሂ እቲ በዓል ስልጣን ነታ ማዕከን ኣብ ዝሃቦ መግለጺ ወሲኹ ኣብዚ ክልል ብጠቕላላ 1.3 ሚልዮን ሄክታር ዝሕረስ መሬት ኣሎ ድሕሪ ምባል ካብዚ እቲ 640,000 ሄክታር መሬት ለሚዑ 5 ሚልዮን ኩንታል ወይ ድማ 37 ሚእታዊት እኽሊ ተረኺብልዩ ኣብዚ እዋን 52 ሚእታዊት ናይ ሕርሻ መሬት እቲ ክልል ኣብ ትሕቲ ግዝያዊ ምሕዳር እቲ ክልል የለን ክብል እንከሎ እቲ ክልል ካብቲ ኩናት ከምኡውን ሕርሻዊ ጉድኣት ቀልጢፉ ክምለስ ከም ዘይከኣለ ብምምልካት ኩናት ንዓውዲ ሕርሻ እታ ክልል እውን ብከቢድ ከም ዝጎድኣ ይገሊጹ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ትሕቲ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ እቲ 48 ሚእታዊት ዝሕረስ መሬት ጥራይ ዘሎ ብምዃኑ ብሰንኪ ድርቅን ጥሜትን ኩናትን ኣብቲ ክልል ብዙሓት ሰባት ኣብ ፀገም ከም ዝርከቡ ይገሊጹ መብዛሕትኦም ኣብ ሕርሻ ዝተዋፈሩ ነበርቲ እቲ ክልል ጥሪቶም ስለ ዝተዘምቱን ስለ ዝሞታን ዘመናዊ ናውቲ ሕርሻ ስለ ዝዓነውን ሕጂ ሕርሻ ዳርጋ የለን ክብል እውን ይገሊጹ ብኻልእ ወገን ድማ እቲ ቤት ጽሕፈት ኣብዚ ሕጂ እዋን ዘሎ ብልጭታ ሰላም ተጠቂሙ ንሓረስቶት ንሕርሻ ዝኸውን ንዋት ንምሃብ እጃሙ ይፍጽም ከም ዘሎ ገሊጹ ኣሎ እቲ ዝበዝሐ ማይ ዘለዎም ከባቢታት ብምልላይ ሕብረተሰብ ካብ ልምዓት መስኖ ተጠቃሚ ንምግባር ጻዕሪ ከም ዝተገብረውን ኣዘኻኺሩ ብፍላይ ኣብ ከባቢታት ምዕራብ ደቡብን ሰሜንን ትግራይ ከቢድ ጸገም ከም ዘሎ በመጥቃስ ኣብ ደቡብ ኤርትራ ዝርከባ ወረዳታትን ቀበሌታትን ኣብ ትሕቲ ቁጽር ሓይልታት ኤርትራ ወዲቐን ብምህላውን ሕርሻ ኣብ ተንገባቢታት ዳርጋ የለን ክበሃል ይኽእል ኢሉ እቲ በዓል ስልጣን ኣብ ክልል ትግራይ ብሰንኪ ዘይወቕታዊ ዝናብ ኣብ ዞባታት ማእከል ሰሜናዊ ምዕራብን ከምቲ ዝድለ ፍርያት ከም ዘይተረኽበ ክገልጽ እንከሎ ከምዚ ዓይነት ጸገም ኣብቲ ክልል ብተደጋጋሚ ከም ዘጋጠመ እውን ገሊጹ ኣብ መወዳእታ እቲ በዓል ስልጣን ንመንግስቲ ፌደራል ነቲ ክልል ብተደጋጋሚ ደገፍ ክገብር ሓቲቶም ከም ዝነበሩ ከብርህ እንከሎ ሓለፍቲ ትካላት ፌደራልን ካልኦትን በኣካል ኩነታት እቲ ክልል ንምፍላጥ መጺኦም ከም ዝነበሩ እውን ገሊጹ ኣብ ትግራይ ዝፈርዩ ቀንዲ ፍርያት ሕርሻ ጣፍን ስርናይን ምዃኖም ዝገለጸ እቲ በዓል ስልጣን መንግስቲ ፌደራል ነቲ ክልል ዘድሊ ድጋፍ ብምሃብ ሓላፍነቱ ክዋጻእ ከም ዘለዎ እውን ኣብርሂ ኣብ ክልል ትግራይ ኣብ 27 ወረዳታትን 107 ቀበሌታትን ብዙሓት ሰባት ብጥሜት ከም ዝሞቱ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ኣፍሊጡ እምባሩ ይዝከር ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሃገረ ሶማል ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ዝፈረመቶ ናይ ምርዳእ መዘክር እንተዘይስሒባ ምስ ኢትዮጵያ ኣይንዘራረብና ክብል መግለጺ ኣውጽዮ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ሶማል ኣሕመድ ሙዓልም ፈኪ ኣብ መቃዲሾ ኣብ ዝርከብ ቤት ጽሕፈቱ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ሃገሩ ሶማል ኢትዮጵያ ኣብ ሶማሊላንድ ወተሃደራዊ ማዕስከር ክትመስርት ከም ዘይትፈቅድ ተዛሪቡ ዘሎ ንሱ ኣብቲ ዝገበሮ ቃለ መሕተት ኢትዮጵያ ካብቲ ምስ ሶማሊላንድ ዝፈረመቶ ስምዕ እንድሕር ኣንሳሒባ ማዕጾና ንምዝራብ ርሑ ይክብል እውን ተዛሪቡ እቲ ሚኒስተር ሶማሊላንድ ኣካል ሶማልያ ክብል እንከሎ ሓደ ኣካል ሶማል ዝኾነ ዞባ ድማ ምስ ናይ ወጻኢ ሃገር ስምዕ ክፍርም ኣይክእልን እዩ እዚ ብፕሬዝደንት ክልል ሶማል ሙሳ ሓጂ ዓብዲ ዝተወስደ ስጉምቲ ንዓና ምስቲ ዝለዓለ ሃገራዊ ክሕደት ዝመጣጠን ኢሉ ከም ዝፍለጥ ፕሬዝደንት ሶማል ሓሰን ሼክ መሐሙድ እውን ኢትዮጵያ ካብቲ ምስ ሶማሊላንድ ዝገበረቶ ስምዕ ክሳብ ዘየንሰሓበት ምስ ኣብይ ኣሕመድ ኮፍ ኢሉ ክዘራረብ ድሌት ከም ዘይብሉ ተዛሪቡ ነይሩ እዩ ሕጂ ኸኣ እዚ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት እዚ ጉዳይ ብግልፂ ምጥሓስ ሓድነትን ልኡላውነትን ሶማልያ እዩ ንረብሓ መሻርክቲ ሶማልያውን ይጎድእ እዩ ድሕሪ ምባል ሃገሩ ሶማል ምስ ኢትዮጵያ እትዘራረብ ኢትዮጵያ ካብቲ ስምዕ ምስ እትወፅእ ጥራይ ኢሉ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም